بالي راكم تقراو فيا نقول لكم علاه رحب بكم اليوم في الغنوه ياك. قولي لنا قولي لنا. نوفي دي بروبابيليتي اون تيت مي ما كناش عارفين اكزاكتومون واش حيصرا. بصح قبل خلوني نرحب بالضيفه تاعنا. اه لو كان نقول لكم فاشن تي في. فاشن كي بدات تحكي مروه على مشوار الضيفه بون بحرتني شويه. لو كان نزيد لكم فوربس افريكا. Changement d'ambiance. هي نشأت World Leaders Forbes Award جمع جميع مؤثرين في العالم الأعمال تحت عنوان Best World Influencer. تم تعيينها كسفيرة الجزائر في الشركات العالمية من أجل اندماج إلى الجيفا. عرفتوا شكون؟ أنا بيرسونالمون جاتني ديريكتومون زهرة حركات في راسي. تروحوا؟ آه. كان بات لي زهرة حركات. يلا نرحبوا مع بعض نورا أغيف. إنسانة مناسبة في وقت مناسب في شو مناسب. مرحبا. ميرسي. بونجور مروة. بونجور ريان. بونجور لي ديزاينر. غير شفتها شغل عجبتني باسكو لي ستيلي. Alors, je suis enchantée d'être parmi vous. Donc, ben, je voulais déjà vous féliciter pour votre parcours parce que c'est, ça prouve déjà que vous avez beaucoup de talent. Vous êtes arrivé à une. À un moment crucial de l'aventure, donc bravo. Aujourd'hui, je suis là pour vous annoncer le challenge du jour. Donc, on va vous mettre au défi de réaliser la plus belle robe de mariée digne des créateurs des maisons, des plus grandes maisons de haute couture. غاب دمايا مت بالفرحة جيتي كونتانت باسكو قلت اونفان حاجة فريمون فيمينين وما كاش طفلة اللي ما تتمناش تلبس اون غوب سواري. سافيك سي ان مومون تري تري امبورتون ان دي بلو بو جور دون لا في دون فام اي اون فا فو كونفيي سيت انورم ميسيون. سيتي لو ريف دو تو الموند ابار فارس مسكين. اه كاع فرحانين غير فارس لا. ديجا السواري جاني صعيب ومن بعد لي زاني 20 جاني بزاف صعيب لي روب دو ماريي. Alors pour ce défi, comme on est l'Algérie, c'est un pays continent, chaque région a ses traditions. Vous avez la possibilité en fait de vous inspirer de des tenues traditionnelles ou plus modernes ou alors faire un mix des deux.